ڪڏهن ڪڏهن سوچيندو آهيان ته هي رواز آخر ڪنهن وڌو هوندو ته ڪو ماڻهو مري وڃي ان کان پوء اسان ان لاء ويهي مٺو مٺو ڳالهايون ۽ ان جي هوندي ڇو نه؟ آخر ڇو ائين ناهي هوندو ته هن جي زنده هجڻ دوران ئي کيس ڪڏهن ڪڏهن ياد ڏيارايو وڃي ته يار ڏس تو ۾ هيء فلاڻي جيڪا ڳالهه آهي اها ڏاڍي ڀلي آهي ۽ تو فلاڻي جاء تي مون سان جيڪا فلاڻي ڳالهه ڪئي اها مون کي ڏاڍي وڻي ۽ ان هوندي تون مون کي ڏاڍو وڻندو آهين. ائين ڇو نه ڪندا آهيون؟ اسان ڇو آخر ان انتظار ۾ هوندا آهيون ته ڪو ماڻهو مري وڃي ئي تڏهن وڃي انهن جي پونئيرن سان تعزيتون ڪيون ۽ پنهنجي منهن ويهي سوچون ته يار هي جيڪو اسان جو دوست هيو هي ڏاڍو ڀلو ماڻهو هيو ۽ اسان هن سان هيئن هيئن ۽ هن طريقي سان ڳالهائيندا هئاسون ۽ ڏاڍو ڏک ٿيندو آهي. پوء سوچڻ شروع ڪندو آهيان ته آخر ڪو ته ماڻهو هوندو جنهن ان رواز جي شروعات ڪئي هوندي. ڪڏهن سوچيو اٿو ته ان چار ۽ پنج سال جي ٻار کي جڏهن پنهنجي ڪلاس جي ٽيچر چوندي آهي You are a good boy ته هو گهر ايندو آهي ۽ ڪيڏو خوش ٿيندو آهي. عام طرح ڏٺو وڃي ته ان ٻار ۽ اسان جي جذبن ۾ ڪو خاص فرق ڪونهي پر شرط اهو آهي ته اسان کي ڪڏهن ڪڏهن ڪو ياد ڏيارائي ته اسان سٺا آهيون ۽ اسان ۾ ڪا هڪ اڌ سٺي ڳالهه به آهي تڏهن ڏاڍو ڀلو لڳندو آهي. ان لاء مري وڃڻ ضرور ناهي. يار ماڻهو جي هوندي ئي ان جي حياتي ۾ اگر جي ان کي ياد ڏيارايو وڃي ته يار تون ڏاڍو سٺو ماڻهو آهين ۽ ڏاڍيون سٺيون ڳالهيون ڪندو آهين. يار ڏسو دنيا ۾ هر مرض جي دوا هوندي آهي. منهنجي خيال ۾ هي پريڪاشن آهي دوا ناهي صرف ۽ صرف پريڪاشن. ۽ ڏٺو وڃي ته اسان سڀ پنهنجي پنهنجي پيٽ جي جنگ وڙهي رهيا آهيون پر ڪڏهن ڪڏهن پنهنجي مٽن مائٽن پنهنجي دوستن کي ياد ڏيارايو وڃي ته انهن ۾ ڪا سٺي ڳالهه به آهي ته منهنجي خيال ۾ ان ۾ ڪو نقصان نه آهي باء the V اگر زندگي ۾ توهان کي ڪو اهڙو ماڻهو ملي ٿو جيڪو ڪڏهن ڪڏهن توهان کي ياد ڏيارائي ۽ سٺو محسوس ڪرائي ته مون کان لکي وٺو، اهو شخص توهان جي ڪيل ڪنهن نيڪي جي بدلي توهان کي مليو آهي ۽ ان کي پنهنجي پاڻ کان پري نه ڪجو ۽ کيس سنڀالي رکجو. سچي ٿو چوان.